سيدتي أوانيسي سادتي، أخي الجمهور، أختي الجمهور، والآن مع مخترع كرة القدم العبقرينو، إنه بن شيخ. نعم، في الكرة كان يراوغ الكحالش، نعم كان شيخ، أما في التحليل إنه حميدة مريخ، من هنا إلى البطيخ، ليست عنده مع التحليل علاقة. يا أيها الشبشاقة، إنك سراقة، طليتي متاقة، جيت تطل دخلت كاع. بن شيخ نمر مقنع مقنبع، من هنا إلى بلدية بومدفع. حينما سأله الصحافي الذي ليس بكاظي، قال له: محرز يفعل، قال: إنه لم يفعل الكثير. أنتم رجعتوا حاجة كبيرة، أنت حاجة كبيرة يا أيها المستديرة. بن شيخ راكم بغريرة، ولو كان يقبضوك يجبدوا بك الحصيرة. يا أيها المونغول، يا زلي في البترول، يا أيها الغيور، يا أيها الموتور. نعم بن شيخ، إنك تخطئ كثيرا. لماذا تكره محرز؟ لأنك مقلبز. لماذا أنت ملك الغيرة يا أيها الخطيرة؟ لا لا، شي بن شيخ c'est spécial. قل لي الان، قل لي الان. كلمة واحده. قل لي بس. كنت احسن لاعب في افريقيا، stop et fin. فاقوا بيك نعل والديك خماج واه كيف فوق الراي يدور في الصوت. جون تيري عندك والو. ما يمشي جون لك. تيري c'est l'un des plus mauvais défenseurs au monde. واش جون؟ والله العظيم، والله مدوخني هذا الانسان هذا كبير. خاطر اخويا راني دوكا نزيد نسمع كلمة هذه نرفع. يعني الدوري الإنجليزي وأنه دوري اندفاع بدني وقوة بدنية وكرات عالية، كيف للاعب بين قوسين نحيف مثل محرز أن يفعل ما يفعله هذا الموسم في إنجلترا؟ على كل حال ماهوش يفعل بزاف بزاف بزاف، انتم كنتوا كبرتوا الحاله. لكن سجل امام إيه، تشيلسي، سجل بن شيخ، اسمح لي على المقاطعه، بن شيخ. واش عليه؟ كي قلت لي ما راهش يفعل، يفعل. بن شيخ سعره ارتفع من نصف مليون دولار الى 25 او 20 مليون اورو، سجل 11 هدف، قدم 7 تمريرات حاسمه، فريقه يحتل المركز الاول. ماذا تريد منه ان يفعل اكثر من هذا بن شيخ؟ ولا ما ينجمش يفعل اكثر من هذا، يقعد كيما راهو في المستوى هذا وما يروحش les grands clubs. هذا واش نقول. داك النهار مكرفص لك ايامك وكلتها. يا عمر يا غريب، انت يا كافي خاين العشرة كتهضر بالجهد. الناس، انا هذوك الناس انا اللي حبست لهم ال biberon الحليب من المولوديه. نحكي بصح، دراهم زطله ولا لا؟ ها؟ دراهم زطله ولا لا؟ ولا يطلع جبتها لي انت ولا؟ بصح علاش يقولوا انه عمر غريب فاشل، ولو كان ما جاش فاشل ما قليله، وعندي صحابي في الجبل. يقولوا بالدراهم الزطله. لا، mais هما كيقول لك دابا. وصح يا عمر. في الجنه حنا كون جات تسمى كيما نقولوا شغل هذه قال واحد الانسان ثم باش ما ندخلوش في القناة واحد اخرى. خرجت. ما خرجت. خرجت محبط راسك لا، ما عمر. نحبطش راسي. خرجت محبط راسك راسي عمر. ديما مرفوع، ما يقدرش نحبط راسي، parce que علاه تسمى يحبط راسه واللي يسرق واللي يخطف واللي واللي يبيع زطلة. واللي يبيع زطلة. بصح عمر ما يبيع زطلة، ما يطرافيكي ما هو يخرج راسه مرفوع. زعما. bien sûr bien sûr، ونفتخر بروحي يا سيدي. تفتخر انك تبيع زطله. اللي ما لابس costume تسمى voyou، واللي لابس costume هو المربي، لا. Bonne question هذه. ولا قاعدين تما غير الحفير والدعاوي الشر وكذا منا. شوف انا نضربك، شوف نريفورميك. كي تكون راجل دبر راسك، ما كانش عندي الاموال بصح كنت نجيب احسن لاعبين. حبوا يتعلموا الحفافه في راس اليتامى. انا فرطاس ما عنديش شعر باش نتعلم فيها الحفافه يا سيدي. انا فرطاس ما عنديش شعر يا سيدي. الفايدة نردوها لكم جنة. واستدعاني رئيس الحكومة تكي وعدي. سي سلال استدعاني ورحت لعنده وتكلمت معاه وقال لي: عمر خلاص وانت وليدنا وخلاص وما ما اصبر عمر ونريقليه وكذا. ما بيجيني parce que عمر يحب الفريق. خاطر اخرى راني دوكا نزيد نسمع كلمة هذه نرفع السلسلة. Parce que كانت الناس عندها غرض. انا الفريق هذا ما عطاو لي به appartement، ما ديت به تراب. والله العظيم، والله مدوخني هذا الانسان هذا. ما الدولة ما كاش الحليب عند عمر غريب، ما كاش ال biberon، ما كاش ال biberon. الى بونسي بالتليفون ولا بالكرافات انا بونسي، والله ما نديرها حتى نهار المدايزه. كيما راهم ما يجيهم السروال كبير كبير بزاف السروال هذا. اخطيو الفريق هذا. كان يديها لنا في division. هذاك مهبول، هذاك مريض. ايش بك يا سي راجل يجي غير يبوس كذا، يجي الخميس يروح الجمعه، راجل مريض على روحه، psychiatrie تا مهبول. هذا كان جاي في لابوي على موريتي، مهبول انت. ايش بك هذاك؟ ايش تقولوا كي هذاك حد يدوان كيما هذاك؟ انت مهبول. انا كنت نسير الفريق ب 20 مليار. لا والله حرف ما يعرف يقرا. هذا راكم تشوفوا فيه كلمة واسمه ما يعرفش يفسروا، جاي هنا يكذب على الجماعه. وكما نقول لك والله يا ياسين، والله ما وزوخ ما وفوق، اقسم بالله يا التليفون تاعي ما يحبس. هذه هي مولودية اللي يحبها عمر غريب 2-0 وتولي. هذه هي كما قال علي لابوانت الله يرحمه، تبدل القانون في القصبة، في المولوديه ثاني تبدل القانون. ما يقدروش يحتفلوا بينا احنا مولوديه شبيك تاريخ كبير. كذلك صاحب التسديدات القوية جديته بن موسى في تنفيذ هذه المخالفة. هذا هو بن موسى على الصورة، تسديداته قوية والأموري جديته بن موسى. من سيتولى تنفيذ هذه المخالفة من حوالي 22 متر؟ بن موسى وجديات، بن موسى، بن موسى، با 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 با، جول جول فعل بن موسى، افتتح مجال التسجيل. فعل مختار بن موسى، افتتح مجال التسجيل للاتحاد. ها هي الاجواء عند المسامعيه كما يسمون، عندما يسجل فريق اتحاد العاصمة هدفا هكذا تكون الاجواء في الملعب. انصار فريق اتحاد العاصمة بالاحمر والاسود. المباراة صدقوني بانها ستصبح اجمل، صدقوني بان المباراة ستصبح اجمل بعد ان سجل الاتحاد هدفا اولا جميلا ورائعا من مختار بن موسى، سددها يسارية على يسار فوزي شاوشي، حطها في الزاوية التي لا يقدر عليها فوزي. مختار يسجل على فوزي، الاتحاد على المولودية. المباراة النهائية تبعث وستصبح من دون شك ومتأكد من ذلك مباراة فعلا نهائية. كان ينقص هذا الهدف، وأي هدف في منتهى الروعة من مختار، سجلها على يسار فوزي مفتتحا مجال التسجيل بالروعة والدقة اللازمتين. الاتحاد متفوق على المولودية هدف مقابل صفر، 19 دقيقة لعب مشاهدي الأفاضل، المتعة مضمونة.